کمشنر مکران سعید احمد عمرانی نے محکمہ صحت و حرفت کے ڈویژنل کمپلیکس مکران تربت کی بلڈنگ کا دورہ کر کے اسمال انڈسٹریز کے دستکاری ڈسپلے سینٹر کا افتتاح کیا۔ اس موقع پر محکمہ اسمال انڈسٹریز کیچ کے اسسٹنٹ منیجر مہتاب بلوچ نے اپنے سینٹر اور ٹرینیوں کی دستکاری کے بارے میں تفصیلی بریفنگ دی۔ دورے کے موقع پر کمشنر مکران سعید احمد عمرانی کا وش نیوز سے گفتگو میں کہنا تھا کہ سوائے صوبائی مئے دارالحکومت کوئٹہ علاوہ دگہ کوئی بھی ڈویژن ءَ نے۔ تو ایشی ءِ مطلب ہے کہ مکران ءِ کریڈٹ ہے کہ ایشانا اے وڑا انسٹیٹیوٹ ادھر ڈیولپ کو اور آئی ءَ باقاعدہ فنکشنل کو۔ ٹھیک ہے، فنکشنل لازمی ہے، اسٹارٹ بنت، تکلیف ہستا، پریشانی ہستا ایشی توکا، کہ ایشی توکا دگہ ڈپارٹمنٹس بڑھائینگ ءَ بیاں، ایشی ڈپارٹمنٹ ءِ جند ءِ بے شمار مسائل ءَ، ہما مسائل حل کنگ لوٹی۔ گڑا اے دیما روت، ہمے مزنیں انڈسٹریز اگر ایشی سپورٹ بکا، مئے لوکل خاص طور پہ مئے مکران ڈویژن ءِ مردم ءَ، ہما کہ ایشی توکا ایسوسی ایٹڈ ءَ، ایشی گونا کار کنگا، اے یک اپرچونٹی رسی کہ آہانی مارکیٹنگ واسطہ کہ ایشانی پروڈکٹ جو ہستے پورا آل اوور the world بروتے، خالی نہ پاکستان ءَ، پاکستان۔ اس موقع پر محکمہ انڈسٹریز کیچ کے ڈپٹی ڈائریکٹر فہد رحیم، PDMA کے ڈپٹی ڈائریکٹر ملک ریحان دشتی اور دیگر موجود تھے۔ وش نیوز، کیچ۔